باریش سسی. باغیشلا، باغیشلا، هه. یاخشی، سن ده یانیما. جاواب قشنگدیر ده. هه، بالا، تام دوغرو دئدین. بیلیردیم. ده یوخ، سن ایندی بونو یوباب، ایازدا گئتدیم بیر هه باجاناق‌گیله. دئنه نه اولوب؟ اولان بو هه باجاناق کیایشه تورکو قایتونو آلیب. هم بابا، بیز ده آلاق بو زادا، اشیا. باریش سسی وایدی اولان پیجلرینده، او بیو قسمتی وار ها. اورادان آلاجاق. اؤزو ده دانلود صورتینده‌دیر. سؤیمه‌سک ده پولوموزو دا قئیتریر. ولی مد اولوب، هامی شو آنا اؤزو قایتون آلیر، تورکو زاد باخیر. بهده یاپیشیریق، ائله بیل تبریزده اویناییبلار. هه، ایندی گئدیم آلام بیر دنه، دالی قالمایاق بابا. پی.